بقال كونه وي بجبري التجور وخلو بسم ويتانا يسوع كريستوس كبروا كل نجار بسم يسوع كنجورو تعزيزنا كالي يترف نقولهم قدسان إن نقبلهم بسم يسوع أبيت كريستيانا يتلعلو كلن زعابين صلوت بسمو مسلاي ويكعب بسم يسوع مسلاي بسم يسوع تسليا مالت جن يسوع لمن لنا ويكعب أمال دلنا تبل مالت يكونن حاجزكم ملو من تكخول لمنو كترخود ما يخوم ينل بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك آمين سلام سلام فتوات بيت سبيل حدقتكم أنا بزيادة مسكن حناء لما عند الماء بقال كونه ويبكبري التجبروه كله بسم قوتنا يسوع كريستوس جبروه سبيل كان حزنا مزينا لنا نسخاتكم سبسكرايب شير لايك نجبركم سنة تصنحوا بسم زيادة أملاك نقدم أبقول هاي السمعة بسلسلة خط قصري عسات شوعات خمسين بقال كونه ويبكبري التجبروه كله بسم قوتنا يسوع كريستوس جبروه بوقعة نجزابير أمسكنوه إلنا زغالزي برهان عالم قدس باولس نفس كل هاي السبزة أخو من أختيس تناجر غالي قدس باولس كل نجار باسم يسوع كنجورو يزنا يسوع مالت كتا ترجمه مدحنيت ويكع فوسي مالتي يسوع بالسم أي مستر سجاوي ويكع نايس جو قال سجا نايزل وسلو مستر سميو سلزي إذا السمزي نعلم سدحنا سميو إذا السمزي نعلم برهان سخنا سميو إذا السمزي نايزل عالم عرفت ترقمنا له سميو إذا السمزي كله بقو خنا استبعل له سميو إذا السمزي أبكراني وتسقيلنا عالم كله بيزع عرسو حليف ذهب سميو سلزي كل نجار زخنا لنا يسوع كريستوس سلزخنا نخل نجار دما بسمو خنجورو خمس جبعنا قدس باولس يزنا مالتي سلزي أملاخنا يسوع كريستوس نازم الرزي كمسن قالو ألام له مسلم تايو ندك سبات كابسل مات نبرهان كمكرا نعرفتي كموت نبيوت كمن السنة يموسيمو سلزي نحنا كلنا بو استعدنا كريستوس يسوع مسكال تسقيلو بواقو ويكعب دمو أفسيسو بجا زخنا لنا نحنا دكي كور واقعينامو نحنا كلنا بواقع استعدنا إنا مسلم تايو يسوع كريستوس دمو أفسيسو نخلتنا واقع سخافل لنا سلزخنا مالتي سلزي كل نجار زجبرنا نسو يسوع سلزخنا كل نجار دما بسمو خنجورة تعزيزنا بسمو خنسبخ بسمو خنقعز بسمو خنعتو بسمو خنوسع بسمو خندقس بسمو خنتسع كل نجار بسم يسوع كنجورة تعزيزنا نمنتاي يسوع زلشم نايتا بيت كريستيان شلمات أيو إتا بيت كريستيان بعلا بسم يسوع استسميت سلسخونت نايتا بيت كريستيان معز أيو نايتا بيت كريستيان كبر أيو نايتا بيت كريستيان أرمى أيو سلزي إتا بيت كريستيان بعلا بسمو ياتتخيل زلامو سلزي إتا بيت كريستيان بعلا بسمو ياتنبر سلزي نحنا كلنا تناول أكل هيوت أكل بوتا بسم يسوع كريستوس كنبر يأذنا مالتي أجانا تخنوص بسمو تأمر كنجبر بسمو أكل هيوت أكل بوتا تأمر يكون ملكتات كنجبر بسمو كالي يترف نقولهم قدسان إن نقبلهم بسم يسوع إن نخبرهم بسم يسوع سماعات إن نخبرهم بسم يسوع حوارات إن نخبرهم بسم يسوع أبوتاتنا قدسان تأمرات يجبروا يوم إن بلهم كابعتهم كابعنا مستبقسة منكي ويكع حيدة لازم لو متكونس يسوع زبلسم لا بيسم مسلس خاني هنا عم نتكرر كلنا حوارات يسوع زبلسم كيس أو كان معلوس أجان أنت وصنيرم شركم بمنكع سلالة بمعرف أجان أنت وصنيرم حمامات فوصنيرم لمنتاي تقلنا يسوع زبلسم لا بيسم مسلس خانو نية نهالو جانا أجان أنت يرعدوا وما يدنقص ومن نيرم سلازم حزق زيون نقدسان أبوتات نقدسان سماعات نقدسان صاركان تأمرات يجبروا يوم حماني فوقس يوم إن آمنوا من إن قبلوا من يسوع لبيسهم مسلس خاني بعد السجان هالو لبيسهم يوم بعد النفس هالو لما بزرسة نبونا بعلو سلس خدو سلزي أتي أبعتهم حدير زل يسوع بالسم نسوا أبعتهم حديرو تأمر يجبر ناجاننتي يوصى أجاننتي يرعج سلزي كابزت العالم نقول نجر نقبله بسم يسوع كابوقتلو بسمو مسلاي أبيت كريستيانا يتلعلو كلن زعابين صلوت بسمو مسلاي ويكعب بسم يسوع مسلايو حدا سبات بسم يسوع مسلاي كبالن كله يسوع أمالدلنا ويكعب يسوع أمالديو زبار زل مسيرهم زدنقص اللوين أيكونن يسوع زبلسم نايك الكيدان ويكعمل نايدحنتنا ملكته وسم سلازخانه أتي يسوع زبلسم بسمو صوحنا كنلمن كنزقبالنا بعلو أملاخنا يسوع كريستوس تناجرنا
ቤተክርስቲያንና ኣብ ቅዳሴ ብስም ኢየሱስ ትጽልያ ብስም ኢየሱስ ትጽልያ ማለት ግን ኢየሱስ ለምነልና ወይ ከዓ አማልደልና ትብል ማለት አይኮነን ኢየሱስ ብዝብል በተዓብይ ስም በቲ ናይ ድሕነት ምልክት ዝኾነ ስም በቲ ተሰቂሉ ዘድሕነና ስም በቲ መከራና ተቀቢሉ ዘድሕነና ስም ኦ እግዚአብሔር አቦና መሐረና ኢላ ቤተክርስቲያንና ትጽልይ ኢየሱስ ዝብል ስም ንእግዚአብሔር አምላኽና ዘየኽእሎ ስም ስለዝኾነ ንኣብነት ኣብ ትንቢተ ዳንኤል ምዕራፍ 9 ካብ ቁጽሪ 17 ነብይ ዳንኤል ዝገበሮ ጸሎት ታይብል ንእግዚአብሔር አምላኽ ኦ ጎይታ እግዚአብሔር ይብል ስለ ስም ካይልካ መሐረና ይብል ስለ ስም ካይልካ መሐረና ስለዝበለ ስም ካይ ማለደልና ማለት ይኮነን ስም ካይ ለምንልና ማለት ይኮነን ግን ስለቲ ክቡር ስምካ ስለቲ ድንቅ ስምካ ስለቲ ተፈትዎ ስም ካይልካስ መሐረና ማለት እዩ ንኣብነት እስከ ሓደ ንጉስ እንድሕዳሃል ኮይኑ ናፍቲ ንጉስ ከይድካ ክቐጽዓካ እንድሕዳልልዩ ኣረ በይዛኻ መሐረኒ ብወላዲትካ በታት ፈትዋ ወላዲትካ መሐረኒ እንድሕዳልካ ይኾንካስ እታ ወላዲትካ ትለምነለ ይኮንካ ትሎ ዘለኻ እንታዳ በታት ፈትዋ ወላዲትካ መሐረኒ ክትብለን ከለኻ ስም ወላዲት ክላዕን ከሎ በደይ ተመጺኻ ንማ ኣይጭክንን ክብል ስለ ዝኽእልቲ ንጉስ ኢኻ በታ ወላዲትካ መሐረኒ ኢልካ እትለምኖ ዘለኻ ማለት እዩ ወይ ከዓኒ በታት ፈትዋ ቦኻ በታት ፈትዋ ዴኻ በታት ፈትዋ ሓኳ ኢልና ተደጋጋሚ ኣብ ብዙሕ ግዜ እንጥቀመሉ ኢና እዚ ማለት ግን ንሳቶም ይለምኑልና ይጸልዩልና ማለት ግን ኣይኮነን እንታዳ ንዓኣቶም ክትብል መሐረና ወይ ከዓኒ ምእንተ ኣቶም ኢልካ መሐረና ንምባል እምበር ንሳቶም ይለምኑልና ማለት ኣይኮነን ስለዚ ብስም ኢየሱስ ክርስቶስ ምጽላይ ማለት ምእንተ ስሙ ወይ ከዓ ምእንቲ እቲ ኢየሱስ ዝብል ስም መሐረና ኢልካ ንእግዚአብሔር አምላክ ምልማን ማለት እምበር ኢየሱስ ክርስቶስ ይማልደልና ማለት ኣይኮነን አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ከምዚ ይብል ክሳዕ ሕዚ ሓንቲ እኳ ብስመይ ኣይለመንኩምን ባዕሉ አምላኽና ኢየሱስ ክርስቶስ ይዝናገር ዘሎ ክሳዕ ሕዚ ሓንቲ እኳ ብስመይ ኣይለመንኩምን ስለዚ ብስሙ ክልሙን ይግብኦም ነይሩ ግን ብስሙ ኣይለሙኑን እንታይ ክብል ደልዩ ሕዚ ለምኑ ብስመይ እዩ ክብል ደልዩ ሕዚ ብስመይ ለምኑ ማለት ኣነ ክለምነልኩም ወይ ከዓ ንዓይሲ ኣማልደና ኢልኩም ጠይቁኒ ማለት ኣይኮነን ብስመይ በቲ ክቡር ዝኾነ በቲ ኢየሱስ ዝብል ስመይ ለምኑ ክግበረልኩም እዩ ክብል እንተለዩ ሓጎስኩም ሙሉእ ምእንቲ ክኸውን ለምኑ ክትረኽቡ ድማ ኢኹም ይብል እንደገና ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 ካብ ቁጽሪ 14 ከምዚ ይብል ኩሉ ብስመይ ዝለመንኩም ወድማ ክገብረልኩም እየ ይብል ኩሉ ብስመይ ዝለመንኩም ወድማ ክገብረልኩም እየ ማለት እዩ ብስመይ ለምኑ በቲ ስመይ በቲ ኢየሱስ ዝብል ስመይ ለምኑ ኣነ ድማ ክገብረልኩም እየ ረኽሞ ገባሪ በዓል ኮይኑ ዘሎ ሕዝቡ ስለዚ ብስም ኢየሱስ ኢልካ ምልማን ማለት ኢየሱስ ኣማልደልና ማለት ኣይኮነሲ በቲ ክቡር ስም ምልማን ማለት እዩ በቲ ክቡር ስም እቲ ስም ንሱ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓብይ መጎስ ወይ ከዓ ዓብይ ግርማ ዘለዎ ስም ስለ ዝኾነ ብስም ኢየሱስ ክልምን ከለና እግዚአብሔር አምላኽ ጸሎትና ይሰምዓና ማለት እዩ ስለዚ አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ኩሉ ነገር ብስሙ ክንገብሮ ኣዚዝና እዩሞኒ እቲ ናይ ቃል ኪዳን ስሙ ኩሉ ግዜ ኣብ ኩሉ ቦታ ኣብ ኩሉ ስራሕና ኣብ ኩሉ ጉዕዘና ክንጽውዖ ይዝግባን ወስብሐት ለእግዚአብሔር